منی نام زباد بلوچ ایں، من چہ آواران تیرتیج ءَ تعلق داراں۔ او ما ہائی اسکول مطلب آواران ونتا، پرائمری ما بنداتی اسکول ءَ ما چمودا تیرتیج ءَ ونتگ ءُ دربرتگ ات۔ اے دوران ءَ وانگ ءِ دوران ءَ ما مطلب آرٹ ءِ شوق بوتہ، بلے من نزانتہ فائن آرٹس چی یے۔ لفظ فائن آرٹس ما نزانتگا، صرف پوٹو بنانگ ءَ می سکتگ اسکول دوران ءَ 80 تانکہ 70۔ باقی دیمتر ءَ آیگ ءِ واسطہ ما در اتکاں، کوئٹہ ءَ شتاں پہ وانگ ءِ واسطہ۔ ہمودا ما ڈگری کالج ءَ ایڈمیشن زرت، میٹرک پاس کتگ ات، ما ایڈمیشن زرتگ ات۔ گڑا ہمودا ما عکس کاری ءِ من سک شوق ات، دیوار ءِ سرا ما یک روچے سورج مکھی ءِ پوٹوے پنسل ءِ سرا بنائینتگ ات۔ دگہ سنگتے است ات، ثاقب سکن، چہ ایرونک ءَ تعلق ایں، مرچی باندا لیکچرار ایں بلوچستان یونیورسٹی ءَ فلاسفی ڈپارٹمنٹ ءَ۔ گڑا ہمشی ءَ جست کو سنگتے را کہ اے عکس ءَ را کیا بنائینتا؟ ایشی ءَ پدا من سنگت ءَ گوشت کہ اے زباد ءَ بنائینتا۔ زباد کئے؟ ایشی ایش انت۔ ترا گوش، من ءَ جستی کو کہ ترا عکس کاری ءِ شوق ہست زانا؟ من گو جی ہو ہست ایں۔ گوشی تو پرچا فائن آرٹس ءَ داخلہ نہ زورے؟ من گو سر فائن آرٹس چی یے؟ من نزانتگ مطلب فائن آرٹس چی یے۔ ہمے چیز ءَ گڑا پدا ایشی ءَ گوشت کہ فائن آرٹس مطلب تو ایف اے کلیئر کنے بیچلر ءِ تھرو ءَ، پدا مطلب یونیورسٹی ءَ ترا داخلہ رسیت ایں۔ داخلہ رسی گڑا ما سک خوش بوتاں کہ یونیورسٹی ءَ ترا داخلہ رسیت ایں، ما اے وڑے نالائکیں اسٹوڈنٹے، مطلب ما زندگی سالے ترقی پاس بوتگوں، گڑا سالے فیل بوتگوں، ہمے وڑے اسٹوڈنٹے بوتگوں۔ شکار ءِ شوق بوتگ، ربڑ گون بوتگاں، تچگ، گوازی، انگو آنگ، بلے وانگ ءِ سک شوق نہ بوت ہچ، ہچ وڑا بھی۔ گڑا ہمیشی گپ ءَ دیم انگو ما لفظ فائن آرٹس ءَ را دل ءَ آرت، فائن آرٹس اچ پوٹو بنانا، فائن آرٹس اے چیز ءَ را گوشاں، اچ داخلہ رسیت ترا بلوچستان یونیورسٹی ءَ۔ گڑا ما ہمیشی ءِ توکا ما داخلہ، گڑا ما 2006 ءَ منی ایف اے کلیئر بو۔ او 2006 ءَ من گوشت کہ من داخلہ زوراں، گڑا لوگ والا گوشت کہ ما تو چیا داخلہ، تو چی وانے؟ لوگ والا بھی چو بیک گراؤنڈ مطلب مضبوط نہ آں، چو کمزوریں مردماں۔ گڑا ایشی ءِ توکا من ہمدا گوشاں کہ پوٹو واسطہ من ترا وانگ نہ دیں، نیلاں۔ گڑا ما بغاوت کو، جستاں شتاں تربت ءَ۔ تربت ءَ جستاں کہ منا فائن آرٹس ءَ داخلہ دیگ ءَ نیلگ ءَ۔ گڑا ما تربت ءَ، تربت ءَ ما ٹیلر ماسٹر کرا کمکے کار کو۔ چیزے وقت ءَ درزی گری ءَ سنگتی منا گونا گوں۔ گڑا ما ہمدا کار کو، کار پدا اچانک ءَ پاکٹل دوران ءَ 2006 ءَ ہمے دوران ءَ پاکٹل ات سم چلگ ءَ تربت ءِ توکا۔ گڑا ہمے دوران ءَ منا فون اتیں لوگ ءَ چہ، گوشی کہ تو بیا برو وانگ ءِ واسطہ، ما ترا وام شام کن، ہر چیز کن، ترا پیسہ دیاں، تو برو بلے۔ گڑا ما اتکاں پدا واپس، منا براس ءَ یک گپے جا، گوشی کہ تو رو وانگ ءَ، یعنی کہ من نام ءَ بدنام بکنے۔ برو وان۔ من گو ما انشاءاللہ رزلٹ منی پیش داریں۔ بلے اے من نزانتگ مطلب چون بی، بلے جذبہ استگ ات کہ من فائن آرٹس ءَ من کناں، اے چیز ءَ من کت کناں۔ گڑا ما ہمے چیز ءَ منا، من زان کہ منا صلاحیت است، اگاں من کوشش بکناں دیمتر رواں۔ گڑا ما داخلہ زورگ ءَ 2007 ءَ من شتاں بلوچستان یونیورسٹی ءَ، من داخلہ زرت۔ فائن آرٹس ءِ بنداتی کلاس ما ہمدا اسٹارٹ کو فائن آرٹس ءِ۔ بلے چو مطلب زانتکار نہ اتاں، نہ زانت، ہچ نہ زانتگ ات۔ گڑا ہمے دوران ءَ ایڈمیشن کہ بوتاں، روچے کلاس ءَ برو، روچے مرو، ہمے طریقہ ہما چیز تنیگہ استگ اتاں کہ پیسر ہما بوتگ اتاں۔ مطلب کلاس ءَ یک جاگہ چیزے نندگ انگو آنگو، بلے شوق استگ ات، برو لیٹ برو کلاس توکا بورڈ نے، ڈرائنگ بورڈ ختم آں، درا سجیں اسٹوڈنٹاں جاگہ نے نندگ ءِ واسطہ۔ ما چو گارے پسا اتاں۔ ہمے دوران ءَ ہمے چے اتاں، یک ٹیچرے استگ ات، ہزارہ ات سالے۔ سر سالے گڑا منا گوشی کہ تئی چی گارے؟ من گو من ہچ گار نہ۔ اے ٹائم ءَ اردو من نزانگا آں۔ بلوچستان یونیورسٹی لیول ءَ یکے داخلہ بزورگاں اردو گپ نزان۔ انگلش دوریں گپے۔ نوں انگلش ورڈ چیزاں استعمال کنگا ایں، لائٹ، ڈارک، اے چیزاں، آبزرویشن، ما نوں حیران اے چی آں، چی بلاں، منی واسطہ نوکیں چی، عجیبیں چیزے۔ گڑا ہمے دوران ہمے چیزاں توکا منا گوشی کہ شما بلوچ نہ وانے۔ ہمے ٹیچر ءَ گو۔ من گو سر بلوچ مکن، تو جسٹ منا بگوش کہ تو چیا نہ وانے۔ کدی پنسل نہ، ہچ نی، فائن آرٹس سکی مہنگائیں فیلڈے۔ ایشی توکا مطلب ہچ گون نہ، تو کائے ایشی تا چی کنے؟ نہ پیپر ہستیں، نہ ڈرائنگ ترا پنسل ہستیں، نہ دگہ سام مٹیریل ہستاں، ہچ نیستیں۔ گڑا ہمیشی ءَ منا گو ترا ٹاسکے دیں، تو محنت بکن کنے؟ من گو جی سر کناں۔ گوشی کہ ما ترا ٹاسک دیں، تو گوشیں کہ کلاس ءِ دوران ءَ ہچ جاگہ مرو، صرف کار بکن، تو فوکس ءَ کلاس سرا بکن۔ ہمے دوران ءَ کلاس سرا من وتی فوکس ءَ را کو، آستہ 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 چیز سکاں۔ بلے من چھٹی ءَ شتگ اتاں، من یک شگانے منی ناکوزتکے ءَ، نام ءَ نگراں۔ گڑا اے شگان ءَ منا تورے، گڑا ہمیشی شگان ءِ بدولت ءَ مرچی من یک ساعت ءَ محنت کو۔ منی ذہن ءِ توکا اے چیز نہ بوتگ کہ ما پوزیشن گراں یا کہ ما صرف گوشتاں پاس بہ باں۔ گڑا من چھٹی ءَ شتگ اتاں، منا اسپیت کاٹن گورا ات، مود مزن اتاں اے دوران ءَ۔ گڑا من چھٹی ءَ روگا آں، دکانے ناکوزتکے است، گڑا دکان ءَ نشتگ ات، دگہ مردمے را گوشتگ، ایشی شوان بچار، پس ءِ واما گر ایں۔ واجہ شوان بچار، کاٹن ہم چہ، مودان ہم چہ، اے نوں وانی، آبراسا نہ ونتہ اے وانی۔ آبراسا نہ ونتہ اے کجا وانی؟ گڑا ہمیشی گپ ءِ وجہ یک برے منا پورا تیری لگی، ایشی ءَ پیسہ منا اے دیگ ءَ نہ وانگ ءِ واسطہ، اے چونی منا گوشگ ءَ کہ تو مطلب وانے نہ وانے، اے پرچا منا گوشگ ءَ؟ گڑا پدا من ذہن ءَ دات کہ من محنت کناں، ایشی ڈگری ءَ ایشی دپ ءُ دیمان جناں، ڈگری ءَ گراں، ایشی دپ ءُ دیمان جناں۔ من شتاں کوئٹہ ءَ، ہمے دوران ءَ پدا من کلاس گرگ ءِ دوران ءَ پدا من ہچ نہ زانگ ءَ اتاں، نہ کار زانگ ءَ اتاں، نہ چیزے۔ گڑا من انگو یلہ دیانے۔ شپ ءِ 1 بجے ٹیم ءَ من کار ءَ اتاں، ہرچی بنائیناں نہ زاناں، ہچ نہ زاناں، پہ منی ہچ ختم آں۔ یک نوں ایشانی اسٹوڈنٹاں کلاساں گندگ ءَ من ہچ نہ زانگ ءَ آں۔ انچو ایکسپرٹ آتکگاں۔ گڑا منا ہمیشی گپ ذہن ءَ ات کہ ایشی ءَ اے گپ جا، واگہ من یل بدیں گڑا گپ ہمائی ءَ۔ گڑا واقعی ما ہمے وڑا۔ پدا ذہن ءَ یک چیزے، جہاز آں درو بال دیگا انسان ءَ، ایشاں بھی محنت کرتا، اگاں ما محنت بکنی بھئی ما ایش چیزاں کت کنی۔ گڑا من گو ما مر کو ایشی ءَ حاصل کناں۔ شپ روچ محنت کو، کار کو، کار کو، کدی کدی مرا نان پہ ورگا نہ بوتا، چار چار روچا من مرگ جتا وارتا، بلکہ یونیورسٹی تا اردو گپ نہ زانتا، من کلاس توکا برو کسا گپ جت کت نہ کتا، کسی دیما مطلب پیس کت نہ کتا، ہچ چیزے بلوچی، چیزے اردو، ہمے وڑیں۔ نوں منی اے مردم پدا کہ پوزیشن بگی بلوچستان یونیورسٹی، من پوزیشن گتا، گولڈ میڈل گتا، ہمے چیت فائن آرٹس توکا پوزیشن بوتگا۔ او مئے محنتانی وجہ چہ، ہمے ناکوزک ءِ شگان ءِ وجہ چہ، شگان من گوشاں کہ آئی شر کو من شگان جا، اگہ مجتین ما بلکیں بوت کن ما آوارہ بوتین، ما کتیں اے چیز ءَ را حاصل ما کتیں یل بداتیں۔ انسان ہما کامیاب بی کہ آ وترا پجا بیاری کہ اے چیزا من کت کناں۔ اگاں یکے میوزک ءِ فرض کن گانا ءِ جنگ ءَ، سجہ واہ واہ کنئے، زبردست یار، کیسٹ چون گانا جنگ ءَ، ما اینے کہ گانا بجنی۔ اگاں من یکے اسٹیج سرا شعرے وانگ ءَ، من گوشیں بھئی اے وشیں شعر، من بھی شاعری کنیں گو۔ اے چیز بوت نہ کن، بری چیز مزو۔ تو کجام چیزا تو کت کنگا، یعنی ریس مکن، مخلوق ءِ واہ واہ مچار، مخلوق ءِ گپا مچار۔ ہاں، گوش بدار سجینانی، کجام چیزا بکن، ہما چیزا تو کت کنے۔ گڑا ما ہمے چیزا من چا کہ فائن آرٹس ءَ اے چیزا من کت کنیں، اگاں من بشرطی محنت بکنیں اے چیزا۔ گڑا شکر الحمدللہ ما مطلب پوزیشن گے بلوچستان یونیورسٹی توکا ہمے چیز توکا فائن آرٹس توکا پوزیشن گتگا۔ و دومی اے چیز 2012 ما فائن آرٹس پاس کتا، فارغ بوتگاں۔ و پدا ہمیشیں بے روزگاری آماچی انگو آنگو مطلب چلگا، مطلب فائن آرٹس ءِ شوق، ما مطلب اتکگوں وتی شوق ءِ واسطہ اتکگوں فائن آرٹس ءَ۔ آرٹ باز قسم ءِ بیتیں۔ آرٹ ءَ ما دگہ وڑے چاریں، باقی دگہ وڑے چاریں۔ آرٹ ایش ایں کہ آرٹ مختلف، شاعرے یک آرٹسٹے، یکے ناچ کن یک آرٹسٹے، یکے انسٹرومنٹ کجا میوزک توکا کجام مطلب چیزا جنگ یک آرٹسٹے۔ آرٹ ءَ ما یکے پوٹو مچارنتے، یکے عکس کاری مچارنتے۔ آرٹ باز قسم ءِ ہستیں۔ اے سجیں چیزانا آرٹ گوشاں۔ ما وتی جند ءَ چہ متاثر بوتگوں، چیا کہ مئے علاقہ انچیں پسماندگ علاقہ، اودا بجلی نیست، اودا نہ ٹی وی، چوشیں چیز، آرٹ ءِ مطلب چوشیں نام کنسپٹ نیست کہ ما اے چیزاں گوشاں، ما وتی سرا متاثر بوتگاں کہ مارا سوج دوگ دے کس نہ بوتا۔ ما وتی جند ءِ حب ءُ مئے شوق ءَ یک سارتا، آرٹ ءِ نیمگا آرتا۔ آرٹ ءِ توکا بچارے میڈیم سک باز آں۔ انوں ما واٹر کلر ءِ سرا کار کناں، آئل پینٹ ءِ سرا کار کناں، او دومی آئل پیسٹل ءِ سرا کار کناں، سوپ پیسٹل ءِ سرا کار کناں، او دگہ میڈیم استاں، مطلب اسکلپچر ءَ ما بیاں، اسکلپچر ءِ توکا ما کلے سرا یا کہ ایشانی پدا فائبر گلاس سرا، ایشانی مولڈ کاسٹنگ، اے سجیں چیزاں ما اسکلپچر سرا، ما وڈ سرا، دار سرا بھی کار کت کناں۔ و اسکلپچر ما جنک مٹیریل ہما کہ چیزاں زوراں ہولڈ کناں، اے چیزاں جنک مٹیریل سرا ما کار کت کناں۔ مطلب اے چیز آرٹ توکا باز بیگاں۔ آرٹ سک باز لمبا وسیع ایں چیاں۔ آرٹ ما اے چیزاں بچاراں کار بلوچستان توکا مطلب زیادہ آئل پینٹ سرا و ہمے چیزانی سرا، اسکلپچر سرا کمیں کار بیگا۔ باقی دگہ چیزانی سرا واٹر کلر سرا کم ایں، سک کم ایں۔ واجہ شگر اللہ بوتا واٹر کلر سرا باز کار کرتگی مئے بلوچانی توکا۔ و دومی یک اسکلپچر سرا انچو مئے حسابی ایں نا، سکا باز، سک کم ایں۔ و آئل پینٹ سرا ایک کار بیگا ایں، مطلب سک گیشتری سجیں بچارے آئل پینٹ سرا کار کنگا ایں۔ منی جند ءَ میڈیم پیش زرتا، بلوچی کوئی پیش۔ اے مطلب مئے علاقہ زیادہ استیں۔ او ایشرا من کسانی ءَ چہ یک ریلیشن، یک تعلقے استیں، محبتے استیں کہ ما اے پیش ءِ توکا چیر بوتگاں، اسکول ءَ جستگاں وقتے ہمیشی توکا سہارا زرتا چیر بوتگاں۔ گڑا اے منا یاد ایں، گڑا کسانی ءَ ما یک برے چیر بوتگ اتاں، ایشی راہ یکیں، درآیگ ءِ راہ یکیں، پترگ ءِ بھی یکیں۔ انچو مزنیں گیڑے نا، بلوچی ءَ پیش ءَ را گیڑ ءَ مزنیں نوشیں گیڑ۔ گڑا ہمیشی توکا ما چیر بوتگ اتاں، منی ماس ءَ منی پدانا زرتگ ءَ سیدھا پیداک ءَ منی درگیجگ ءِ واسطہ۔ اگاں من در نیایاں، منا گتگے، اگاں در کایاں منا گندی، نوں ہر لحاظا نوں من وتا بچانگی، لٹ ورگی۔ گڑا ما ہمے دوران ءَ ما در اتکاں، مطلب ہمے پیش ءَ را سہارا زرتگ ات چیر بوگ ءِ واسطہ، اسکول ءَ جستگ ات، دگہ شیطانی گری کتگ، ہمیشی ءَ چیر بوتگ۔ گڑا ہمے پیش ءَ زورا من ٹکر منا یاد اتگ، اے ہمیشی ءَ ٹکر کنگ کولاج ورگ۔ کیوبزم ءِ دوران ءَ پکاسو ءَ کتگ۔ پکاسو ءَ مطلب کولاج کتگ، درچکی تاک، اخباری ٹکر زرتا کولاج کتگ۔ ما زرتا وتی پیش کوئی علاقائی فوک آرٹ گوشے، ہمیشی مٹیریل ما زرتگ ات۔ ایشانی زورگ ءَ مطلب ایش ایں کہ ما ایشانی منا ایز اے مٹیریل منا بہا گت نہ کناں، دگہ چیز 6 فٹ ءِ پینٹنگ ءَ، 7 فٹ ءِ پینٹنگ ءَ، چہ مزنیں پینٹنگانی سر کار کنگ، کولاج کنگ، ٹکر ٹکر کنگ، ایشانی لچینگ سکی بلائیں سردردی۔ گڑا ما ہمیشانا کولاج کتا، کولاج سرا ما میڈیم کولاج سرا کار کتا۔ او ہمیں پیشے مطلب اگاں ما بچاراں، ایشی ءَ یک آمدنی بھی استیں مئے علاقے توکا۔ لوگ بنداں، کڈک بنداں، جھونپڑی، یا کہ ما ایشرا براں بہا کناں، مئے علاقے توکا یک سرمایہ بھی استیں، یک پیشے۔ او اے پیشے ایز اے مٹیریل ما استعمال کتا، منا اے سک باز فائدہ بھی داتا۔ او ایز اے مٹیریل ما واحد مردم ہم بوتگوں کہ کولاج توکا، مطلب مئے بلوچانی تا کولاج توکا، بلکیں بلوچستان توکا کسا نہ کتا، یکے مان کتا۔ او کیوبزم ءَ پکاسو زی آنگو تو کولاج مطلب باز جگہ بیگ ءَ، لیکن اے پیشے استعمال کنگ واحد مرد اولی مان بوتگا کہ کولاج چے تا۔ او حفیظ گور جی، آئی ءَ مطلب پینٹ کتا، ما رندا صحیح بوتگاں کہ آئی ءَ پینٹ کتا، ہمیں تگردانی سرا پینٹ کتگی۔ لیکن من اے چیز صحیح نہ بوتگاں کہ آئی مطلب تگرد زرتا چی کتا، بلے منی کار علیحدہ جتا ایں۔ ما مطلب کولاج کتا، کولاج و پینٹنگ ءَ باز فرق است ایں۔ بلوچ مئے سوسائٹی، مئے معاشرہ استیں، آرٹ ءَ تنی سرپد نہ ایں، آ لیول ءَ تک تنیگی سک باز کار لوٹی۔ اگاں ما بچاراں آرٹ ءَ صرف پوٹو ءَ سرپد بیتیں۔ و دگہ جاگہ دنیا ءِ توکا، مطلب لاہور ءَ بچارے، کراچی ءَ بچارے، انگو سک استیں، ڈیمانڈ استیں، لیکن غریب طبقے مردم گودا شت نہ کن، آرٹ ءَ ما سرپد نہ ایں، صرف ما پوٹو ءَ سرپد ما۔ ما نہ زاناں آرٹ ءِ توکا مطلب کنسپٹ چا، آرٹ چی یے، مئے سوسائٹی توکا بس شاعر استاں، آرٹ ءَ چارگا ایں، آرٹ ءَ باز قسم ءَ چارگا ایں، بلے اے چیز ءَ نہ چارگا ایں، صرف ہما مقصد سرپد ایں، صرف پوٹو، زبردستیں پوٹو ءَ خوبصورت بنائیں، تو ہمے کتک سرپد ایں آرٹ ءَ۔ مئے سوسائٹی، مئے معاشرہ تنیگہ مارا دیما کار کنگ لوٹی۔ اگر مارا سرپدی قوم ءَ را اگر دیگی، مطلب آرٹ ءِ حوالہ مارا جہد سک باز کنگی۔ بلوچستان ءِ توکا آرٹسٹاں رسگ ءَ ایں، لیکن فائن آرٹس والا مصوراں رسگ ءَ نہ ایں۔ اے حوالہ چی، اے چیز آرٹسٹ باز ہم ساری پیسرا بھی گوشتگ کہ آرٹ، میوزک ءِ توکا آرٹ ایں، اے چیزاں۔ الم مئے بلوچستان ءِ توکا ساری اب بوتگ ات، میوزک ءَ را زیادہ ترجیح داتگ ات، سک باز فنڈنگ بوتگ ات میوزک ءِ سرا، شاعرانی سرا بوتگ ات، لیکن فائن آرٹس ءِ مصوراناں، اے آرٹسٹاناں کس ءَ اہمیت نہ داتگ ات۔ ایشاں کس تنیگی زیادہ اہمیت دیگا نہ آں۔ انو سرکاری تحت تو بچارے کلاساں تاں کہ ہشت ءَ ساری ہپت ءَ مطلب اے چیز بوتگ، اے چیزاں ختم کنگ ءِ واسطہ۔ اگاں تئی قوم زندگ دارگیں، کجام قوم ءِ پہچان استیں، آرٹسٹ ءِ بدولتا مصورانی استاں، بلائیں کردے استیں۔ اگاں تو اے چیزاں بچارے دنیا توکا ما فرانس ءَ بزوراں، فرانس ءِ توکا وقتے جنگ بیتیں، دنیا غریب طبقہ بیتیں، غریب طبقہ زندگ داری، اودے آرٹسٹیں ڈیوڈ، داوید گوشنتے، آئی فرانس ءِ توکا غریب طبقہ را جذباتی کتا، انچو آرتا تانکہ آ مخلوق ءَ وتی حق گپت کرتا۔ ادا مئے چے توکا آرٹ ءَ را اہمیت نیستیں، سرکاری تحت ءَ کس کمک کنگا نہ انت ہچ وڑا۔ وہ کالج لیول ءَ ہچ نیستیں، باید کالج لیول ءَ سبجیکٹ بہ بیتیں۔ اے چیز آرٹ ءَ ختم کنگا انت۔ تو آرٹ ءَ ختم کنے دیما ایشان مئے بلوچانی تا، مئے بلوچستان توکا سک باز مشکل پیدا بیتیں۔ ایجوکیشن ءِ سر بچاراں۔ ما ورلڈ ءَ بچاراں، ورلڈ ءِ توکا و درا انچیں لیجنڈ کپتا کہ نام ءَ بگرے مردم تنیگی فیمس انت، دنیا ءِ توکا مشہور ہستن نا۔ و مئے اگاں آواں یلہ دے، آواں مطلب سک باز کار کتا۔ آ زمانگ ءَ کیمرہ نہ بوتا، مرچی ما ادا کیمرہ دیما گپ جنگا ایں یا کیمرہ ءِ سر فوٹو گرگا ایں، چیز گرگا ایں، آ وقت نہ بوتا۔ ہما ورلڈ توکا، دنیا توکا ریونالڈ ڈاونچی کہ مرچی آئی اناٹومیانی نام دئوک بیتیں انسانانی، اولی آرٹسٹ ہما بیتیں۔ آ وقت کیمرہ نہ بیتیں، وقت آ گڑا چکا لاپ توکا چک بیتیں، ہما پورشن ءَ ڈرائنگ ہما اولی مردم ہما کنتے، ریونالڈ ڈاونچی کنتے۔ او پدا ہیلی کاپٹر ہم ڈھانچہ ہما بنائینی، دار ءِ سرا بنائینی تے، ہما مردم بیتیں۔ فیمس پینٹنگ ہستیں، مونا لیزا دنیا تو مشہور ایں۔ اے پینٹنگ ہمائی بنائینتگیں۔ مرچی ڈاکٹری درائیں اناٹمی سجینیں آزانی نام دئوک ہستیں وقتے گڑا ریونالڈ ڈاونچی۔ او ما کائیں پدا وتی دا بلوچستان توکا، بلوچستان توکا آرٹسٹ ہستیں۔ ہرکہ وتی قدا وتی چیا، مطلب ما اے چیزا گوشت نہ کناں کہ کئے زبریں یا کئے چے کناں۔ ہرکہ زبریں آ وترا وت پیش داشت کاں۔ او استاں سک باز انٹرنیشنل ایشانی نام استیں بلوچستان توکا آرٹسٹانی۔ او بلے ما تنیگہ آ جاگہ سر نہ ایں، ما ہمیشہ نوکی محنت کنگ کوشش کنگا ایں کہ ما جاگہ سر بہ بنتیں۔ منی شور صلاح ہمیش انت کہ اگہ کجام فیلڈ ءَ رواں، آرٹ ءَ رواں، چاہے کجام میوزک ءَ رواں، آرٹ ءَ یا شاعری کناں یا کہ دگہ سبجیکٹ ءَ واناں، لٹریچر ءَ رواں، کلچر ءَ رواں، نوک بانداتیں، گوں ایمانداری ءَ ہما چیز ءَ بزوراں۔ یعنی انچو بسمجھ کہ تو عبادتے کنگا ئے۔ اگاں تو اے چیز نہ کو، تو باز قسم ءِ مردماں چاران کہ اے پلانی منا چو گو، اے چیزا من کنی، آئی گو من پلان چیزا کنی، تو برو ہما چیزا بکن، اے وڑا ناکام بیتیں۔ اگاں گو یکے آیگ لوٹی آرٹ توکا، آرٹ سکیں مہنگائیں فیلڈے۔ او آرٹ توکا کائے، انچو گوں ایمانداری ءَ بیا، کجام فیلڈ توکا ایمانداری ءَ برو۔ آرٹ توکا پریکٹیکلی چیزے، پریکٹیکلی ترا گوں سک باز محنت کار کنگ لوٹی، شپ روچ گنوکانی وڑا۔ اے نہ کہ پلانے، اگاں ما بچاراں مبارک قاضی ایں فرض کن، یک بلائیں شاعرے، ما مرچی باندا یک چونکہ شعرے بنداں، ما شراب ورگ شروع کناں کہ مبارک قاضی ورگ، اے وڑ نہیں۔ اگاں پلانے آرٹسٹ ایں، آئی شریانی سرا برو، شاعر ایں، جیسے شاعر ایک آرٹسٹ ایں، اگاں قاضی شعر بندگا، شعرانی تو چے بکن، اے نہیں کہ آئی جندے ذاتی مسئلہانی سرا، آئی جندے کریکٹر چے سر مارو۔ تو اے نہیں شراب ما ورگو۔ ما بلکہ نشہ نہ کناں، ہچ نہ کناں، بلکہ ما پینٹنگ بنائیناں۔ و ہر چیز آیگ لوٹی، بلا نشہ، بغیر چیا، گوں ایمانداریا، وتی مات و پتانی نام روشن کنگ واسطہ کجام فیلڈ توکا رو، گوں ایمانداریا برو تو کامیاب بے۔ او بیائیں بھی آرٹ توکا، آرٹ توکا اگر شما نے مئے آرٹ ءَ زندگ دارگ واسطہ، او سر بلوچ قوم ءَ را ہسٹری ہستیں، ہسٹری مئے کلچر ءِ چیز ہستاں، اے چیزانی ظاہر کنگ واسطہ آرٹسٹانا سک آرٹسٹ ضرورت ہم ہستیں، و ضرورت گونا اشد محنت بکناں، ہمے چیزاں ظاہر بکناں، قوم ءَ را پیش بداراں۔ نوکیں مردم کیتیں، گونڈو پیداک بیتیں، آ نزانک سواس چی بوتکیں چیز ختم بوانے بی، ڈیولپمنٹ میں ترقی تھی، کلچر دیما روگا ایں۔ اے چیز پشت چیز پدا نوکیں شکلے آئیگا ایں، آ کونیں شکلا کسا نہ دیستا۔ آ نزان صندوق کٹور چی اے۔ اے چیزاں من تو پینٹ بکناں، ہما چیزے واسطہ ایر کن، سیو کنگ واسطہ۔ تو نوں انٹینجیبل ماما تہ سوچے تی ہستیں، توکا ہستیں، تو برے آ چی سوچگا، تو آرا چی؟ اگو ٹینجیبل شکلا کارے تو پیش دارے کہ یہ چیزیں مخلوق ءَ را اڑے یہ چیز بوتا۔ انو گونڈو یہ پیدا بی آرا تو وانینگ ءِ دوران تو آرا زان کہ ادرک چی۔ نو آرا تو اردو ءِ نام ءَ کہ بگرے، او نہ زانتے، سرپد نہ بیتے۔ آ نو آرا پوٹو ءَ گندے شی ادرکے۔ نو پوٹو ہمے چیز ایں، یک وانگے، یک سمجھگے۔ گارانی توکا تو بچارے ہمے پوٹو بوتگا۔ زبان نہ بوتا، وقتی آرٹ بوتا، آرٹ ذریعہ پوٹو بنائینتا، مطلب مخلوق ءَ سرپدی کرتا، مرچی من شکار کنگی لاپ واسطہ، یا کہ دگہ منا سمبل داتا چیزے من جنگی، یا کہ مارے چی پیش داشتا، زامے چی پیش داشتا، ای چیزاں آرٹ ذریعہ پیش داشتا۔ نو بلوچ قوم ءَ را سک محنت کو، آرٹسٹ سک کم ہے، ما تنی گوتی چی پیش داشت کت کنگا نیا۔ شاعر، شاعر مطلب وانگا ہیں، شاعری کنگا ہیں، چی پیش دار ہیں، مخلوق ءَ را شعر وانگا ہیں، سرپدی دیگا ہیں، کتاب کشگا ہیں، بلے آرٹسٹ تنگی سک کم ہما۔